جاي باسي ايوه جميل يا عمر باشي ايوه شكرا ہو گیا جی فیصل پر وکیل چوہدری واسطے خوشامد ہر جو چوہدری فیصل پر وکیل آیا خوشامد کیڑا جمیا او جڑا مٹھائی سکھا حاصل دسن دی یار تے چل کے چل آیا آیا ملو آیا ملو اے نہیں نبی دا مولا ہے بسم اللہ بولو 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 اپنا اپنا حساب
Thank you.